خوش. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ھەمشەھەرلىرىم. مەن بۈگۈن تۇغۇلغان كۈنۈمدىن باشلاپ بېشىمدىن ئۆتكەن، كۆرگەن نەرسىلىرىمنى بىراز ئاڭلىتىپ بېرەي. مېنىڭ ھازىر ئىككى خىل يېشىم بار. 1947، 1949. ئىككىسى قايسى بولغانلىقىنى نەق بىلەلمىدىم. ئۇ كۈندىن بۇيانغا كۆرگەن نەرسىلىرىم، غۇلجا شەھىرىدە تۇغۇلدۇم. باشلانغۇچ مەكتەپنى شەھەرچى باشلانغۇچ مەكتەپتە ئوقۇدۇم. باشلانغۇچ مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا، شۇ ۋاقتىدا 1953-يىل ئىدى باشلىغان ۋاقتىمىز. شۇ ۋاقتىدا بىزنىڭ مەھەللىگە دىۋىزىيە دەپ بىر خىتايلار كەلدى. 52، 53تە. ھەتتا بىز مەكتەپكە بېرىپ، باشتا بىلمەپتىمىز بۇلارنىڭ نېمە بولغانلىقىنى. تابىئىي، مەكتەپ تۆتىنچى سىنىپتا بىراز ئۆگەندۇق نېمە بولۇۋاتقانلىقىنى. بۇ خىتايلار بۇ يەردە قالىدىغان ئوخشايدۇ، يەرلەشىدىغان ئوخشايدۇ، يەنى ئىشىكىمىزنى سۈپۈرۈپ بېرەتتى، دېھقانچىلىق قىلاتتى، شۇنى قىلاتتى، بۇنى قىلاتتى دەپ ئاتا-ئانىلىرىمىز دەتتى بىزگە. قارىساق، بۇلار رەسمىيلا يەرلەشكىنى باشلىدى. شۇ ۋاقتىدا مەن بەشىنچى سىنىپتا ئوقۇۋاتقان ۋاقتىمدى. سەن يىل 60-يىلى. مەن ئۈچ-تۆت دانە ئاغىنەمنى ئېلىپ، بىزنىڭ ئىشىكىمىزنىڭ، ئاشۇ ئىشىكىمىزنىڭ ئۇدۇلىدا دىۋىزىيە بار. خىتاينىڭ ئۆزلىرى ئۈچ قەۋەتلىك ياسىغان شۇ يەرنى ماگىزىن قىلىپ. ئۇنىڭدىن كېيىن يول بارتتى. يولنىڭ ئۇ تەرىپىدە بىر مېچىت، بىر مەكتەپ بارتتى ئۇ يەردە. بىز ئۇ مەكتەپتە ئويناتتۇق. رامازان ئايلىرىدا ئاخشىمى بىز ئەزان ئېيتقاندا، «ئەزان، ئەزان، ئەزان، ئەزان» دەپ ھەر ئۆيلەرگە تاقىلاتتۇق. شۇ 60-يىلى ئاغىنىلىرىم، ئۈچ-تۆت دانە ئاغىنىلىرىم بارتتى. مەكتەپتە ئويناۋېتىپ، رەگەتكە ئويناۋاتاتتۇق. «كېلىڭلار» دېدۇق، «خىتايلارنىڭ ئەينىكىنى چاقايلىق» دېدۇق. ماقۇل دەپ، تۆت بالا تاشنى قويۇپ، ئەينەككە رەگەتكە ئاتتۇق. ئاتساق رەگەتكە تەگدى، ئەمما دېرىزىگە ھېچ نەرسە بولمىدى. ئۇنىڭدىن كېيىن دېدىمكى، ئاغىنەمگە، «ئۈچىمىز بىر بولۇپ، بىر ئەينەككە ئاتايلىق» دېدىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسىمۇ قوشۇلدى. تۆتىمىز بىر بولۇپ، ئوتتۇرىدىكى بىر ئەينەككە ئاتتۇق. بىر، ئىككى، ئۈچ دېگەندە قويۇپ بېرىمىز دېدۇق. ۋە شۇ ۋاقتىدا ئەينەككە ئاتتۇق، ئەينەك جاراڭغىدە قىلىپ چۈشۈپ كەتتى. ئۇ ئەينەكلەر ھەر ھالدا 1.5 مېتىرغا 2 مېتىرمىدىكى شۇنداقتى. ئەمدى يوغانلىقى مۇنداق ھازىر ئۆلچىسەم. ئاشۇ ئىچكىرىدىكى ئىشلەۋاتقان خىتايلارنىڭ قولىدا ھەممىسى ماكىنىلىك تۈفەك، مىلتىقلار باركەن. «ئەيا، ئەيا» دەپ بىر ئۇرۇش بولدىمىكىن دەپ، بۇلار ئاشۇ مىلتىقلىرىنى ئېلىپ، ھەممە نەرسىنى ئېلىپ تالاغا يۈگۈرۈپ چىققاننى كۆرگەن. ئۇنىڭدىن كېيىن مەملىكەتتە دادام رەھمەتلىك ئۆزى تىجارەتچى ئىدى. بىز شۇ كىچىك ۋاقتىمىزدا، مەكتەپ باشلىغان ۋاقتىمىزدا شاڭخەي، تىبەت ۋە خوڭكوڭغا بېرىپ، خوڭكوڭدىن لوما سائەت ئەكېلەتتى غۇلجىغا. تىبەتتىن قارىمۇچ ئەكېلەتتى. شاڭخەيدىن يىپەك شارپلارنى، يىپەك رەختنى ئەكېلەتتى. شۇنى ئىككى قاتار كۆرگەنمىز شۇ ۋاقىتلاردا. ۋە ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا شۇ 68 يىللىرى، يوق، 58 يىللىرى، 57-يىللىرى بۇ رەسمىي بايلارنى تۇتۇشقا باشلىدى بۇ خىتايلار. بايلارنى ئاستا-ئاستا تۇتۇپ، ئاستا-ئاستا تۇتۇپ، شۇ ۋاقتىدا ئائىلىلەرنىڭ ھەر ئائىلىلەرنىڭ بالىلىرىنى دادىلىرىغا دۈشمەن قىلدى. ئائىلە ئىتتىپاقىنى بۇزدى شۇ ۋاقتىدا. بالىلىرى دادام مۇنداق قىلغان، ئانداق قىلغان دەپ چاقاتتى. ما پوۋېچىك، ما باي، ما مۇنداق دەپ ناھايىتى جىق كىشىنى سولاپ ئۆلتۈرۈۋەتتى. شۇ ئۆلتۈرۈۋەتكىنى بىلىمەن. ئاز قالدى دادام رەھمەتلىك سولاق دېدى ۋاقتىدا. شۇ سولاق كىرمەستىن ئاۋۋال ئافغانىستانغا كېتىمەن دەپ شۇ ۋاقتىدا ھۆكۈمەتكە بىر مۇراجىئەت قىلغانىكەن. بىز ئافغانىستانغا كېتىمىز دېگەندىكىن، ئۇ دادامغا بىر ئاز نېمىسى قىلمىدى، يەنى ئۇنچە بېسىم ئىشلەتمىدى ئۇنىڭدىن كېيىن. بىز ئالتە ئاكا-ئۇكا ئىدۇق. ئالتە ئوغۇل، ئىككى قىز بارتتى، ئۇلار رەھمەتلىك بولۇپ كەتتى. 61-يىلى شۇ بانا بىلەن ئافغانىستانغا چىقتۇق. ئافغانىستاندا 67-يىلغا قەدەر ئافغانىستاندا تۇردۇق. ما ۋاقتىدا 61-يىلى ماشىنا ياسايدىغان يەرگە، رېمونتخانىغا ئىشقا كىرگەنتىم ئافغانىستاندا. بىر يىل ئۇ يەردە بىر دۇكاندا ئىشلىدىم. ئۇنىڭدىن كېيىن مەرسېدېس بېنزگە ئۆتتۈم. مەرسېدېس بېنزدا ماشىنىنىڭ موتورىنى ياساتتىم. 67-يىلى ئايرىلىپ، ئۇ يەردىن ئايرىلىپ، تۈركىيەگە چىقتۇق. تۈركىيەگە چىقىپ، ئانقارىغا چۈشتۇق. ئانقارادا بىر 10 كۈن ھۆكۈمەت مېھمان قىلدى. ئۇنىڭدىن كېيىن قەيسەرگە كۆچۈپ باردۇق. قەيسەرگە كۆچۈپ بارغاندىن كېيىن، قەيسەرى بەلەدىيە ئوتوبۇس ئىشلەتمىسىدە ماشىنا ياساشقا ئۇ يەرگە ئىشقا كىردىم. تا 68، 69-يىلغىچە، ئۇنىڭدىن كېيىن ئەسكەرگە كەتتىم. 71دە ئەسكەردىن قايتىپ كەلدىم. ئەسكەردىمۇ 20 ئاي ماشىنا ياسىدىم. قايتىپ كەلگەندىن كېيىن ئىستانبۇلغا كېلىپ، قاپالى چارشى، سەپەتچىخان، ئۈست قات، 16، 17 نومۇردا ئىككى دانە دۇكاننى كىرالاپ بىز ئاكا-ئۇكىلار بىرلىشىپ چاپان تىكتۇق. تېرە چاپىنى تىكتۇق. ئۇ ۋاقتىدا كىچىك ئۇكىلىرىمىزمۇ بارتتى. بىز چوڭراق بولۇپ، ئاكام ئىككىمىز نېمە بولۇپ. ئەمما بىز ئالتىمىز شۇ ۋاقتىدا، يەنى 71-يىلى ھەممىمىز شېرىكتۇق. مانا بۈگۈنگىچە شېرىك بىز. يەنى ئائىلە شىركىتى. ئاللاغا شۈكۈر، ھازىرغىچە بىر-بىرىمىزگە قاتتىق بىر گەپ قىلغىنىمىزنى خاتىرىلىمايمەن. ئۇنداق گەپ نېمە قىلمىدۇق. بىز ھېچبىر زامان پۇلغا ئېتىبار بەرمىدۇق. ئائىلە بىرلىكىنى ياخشى ساقلىدۇق. مۇشۇ كۈنگىچە بىللە كېتىپ بارىمىز. ئۇ ئارىدا بەن تابىي قازاقىستانغا بەزى ئىشلار ئۈچۈن باردىم. ئارىدا قازاقىستاننى تونۇدۇم، ئۆزبېكىستاننى تونۇدۇم، قىرغىزىستاننى تونۇدۇم. بۇ يەرلەرنى ھەممىسى تونۇغاندىن كېيىن، بىز ئۇ يەرگە تىجارەتكە باشلىدۇق بىراز. شۇ ئەسنالاردا بىز تالتە قورغان دېگەن، يەنى 93تە تالتە قورغاندا بىر فابرىكا ياساۋالساق، بىر خىتاي نېمە كەلدى، قازاق. قازاق ئۇيغۇرچىنى شۇنداق ياخشى بىلىدىكەن، تالتە قورغاندىكى ئۇيغۇرلار بىلەن بىللە چوڭ بولغان قازاق ئىكەن. ۋاي، سىلەردە ئىش يوق دېدى، بىر سىياسەت بىلەن بىر تارتىشىپ قالغاندۇق. دېدىكى، ئورۇس ھۆكۈمىتى دېدى، 69دىن بۇيانغا دېدى، تەييارلىق قىلدى خىتايلارنى ئۇيغۇرلارنىڭ شەھەردىن چىقىرىۋېتىشكە دېدى. ئاللا ئاللا، ھېچ ئاڭلىمىغانلا بىر گەپنى قىلدى بۇ. مەن تۇرۇپلا قالدىم. دېگەندىكىن، بۇ قانداق دېدىم، دېسەم، مۇنا سارزەك دېگەن جاي بارغۇ دېدى. قازاقچە گەپ قىلدى. قازاقچىنى ياخشى بىلەتتىم. شۇ يەردە دېدى، خۇشخانىغا روكېت ئاتارلارنى يەرلەشتۈرگەن سەككىز، توققۇز دانە دېدى. دېگەندىن كېيىن، ئەشەدە بارمۇ دېسەم، بار دېدى بۇ قازاق. مېنى ماشىنىسىغا سالدى. تالتە قورغاندىن سارىزەك دېگەن يەرگە كەلدۇق. سارىزەك دېگەن يەردە چوڭ بىر خۇشخانا بار ئىكەن. بارسا ئۇ روكېت ئاتىدىغان يەرلەردىن ھەر بىرىنىڭ 15 مېتىر يەر ئاستىدىكەن. چۈنكى بولمىسا، ئۇ مەنزىلگىچە روكېت ئاتالمايدۇ، دېدى ئۇلار. مۇشۇنداق قاتار تىزغان روكېتلارنى كۆرسەتتى. مەن شۇ ۋاقىتتا تۇرۇپلا قالغانىدىم، بىز نېمە خاتا قىلدۇقكىن؟ دېدىم ۋە كۈنلەر ئۆتۈپ كەتتى. ئارىدىن 94-يىلى ۋاقىفتا ھامۇتخان دېگەن بىر ئاغىنىمىز بارتتى. شۇ چاي ئىچىپ ئولتۇرساق، ئابدۇللا ئەبەيدۇللا دەپ بىر ئاكىمىز، تەيۋەندە ياشايدىغان، ئۇ كەلدى. كېلىپ دېدىكەن، ئىسا ئەپەندىمنىڭ ئايلىقىنى ئالغاچ كەلدىم، دېدى. 2000 دوللار چىقىرىپ، ھامۇتخاننىڭ قولىغا بەردى. دېگەندىكىن مەن شۇ يەردە تۇرۇپلا قالدىم. ھامۇتخانغا بىراز ئەسكى گەپ قىلدىم، بىراز تىللىۋەتتىم. دېدىمكى، تا تەيۋەندىن كەلگەن پۇلنى بۇ يەردە دېدىم، دوۋۇ تۈركىستان ۋاقفى تۇرسا، مەشەدە پۇلنى ئېلىپ سەن دېدىم، ئىسانىڭ ئۆيىگە ئاپىرىپ بېرەمسەن سەن دېدىم. دېگەندىكىن ئۇ جاۋاب بەرمىدى. ئاچچىقلىدىم. مۇنداق قىلماڭلار دېدىم، ياخشى بولمايدۇ دەپ ئىشىكنى قاتتىق يېپىپ، چاينى ئىچمەي چىقىپ كەتتىم. چىقىپ كەتتىم. يىل 94 بولدى. شۇ زامان 94-يىل بولۇۋاتقان گەپ. تام روزا ھېيتنىڭ بىرىنچى كۈنى كەلدى. 94-يىلى. بىزنىڭ ئەي باغچىلەردە ۋاقتىدا نېمەت رەشىدى دەپ بىر ئاغىنەم بارتتى. ئۇ مېنى ھېيتلاپ كەپتۇ. ھېيتلاپ كەلگەندىن كېيىن چاينى ئىچىپ بولۇپ، نېمەتكە دېدىم، ئاداش، قېيىنئاتامنى بىر ھېيتلاپ قويساق دېسەم، ماقۇل دېدى. بىرلىكتە باغچىلەرگە يۈرۈپ، قېيىنئاتامنىڭ ئۆيىگە كىردۇق. چاينى يېڭى قويۇپ بەردى ئاپىمىز. چاينى ئىچىپ ئولتۇرغاندۇق، بالام، ساڭا بىر نەرسە دېمىسەم بولمايدۇ، دەپ قېيىنئاتام دېدى. دەپ قويمىسام بولمايدۇ، دېدى. ئاڭلىسام، 1972-يىلى زىيا سەمەتكام كەلگەن ۋاقتىدا بىز ئىستانبۇلغا كەلدۇق قەيسەردىن. ئىستانبۇلدا بەش كىشى بىلەن بىللە، ئىسا ئەپەندىم بىلەن بىللە ئورۇس كونسۇلىغا دەۋەت قىپتىكەن، بىز شۇ يەرگە باردۇق. يەنى ئورۇس كونسۇلى ئۇ ۋاقتىدا بۇ ئىستانبۇلدا تۈنەل دېگەن يەر بار، تاقسىمگە چىقىدىغان، شۇ يەردە ئىدى. باردۇق دېدى، بىز تاشقىرىدا ئۆيدە قالدۇق. ئىسا ئەپەندى بىز بىلەن بىللە ئىدى. ئۆيدىن زىيا سەمىت چىقتى. ئىسانى ئېلىپ ئۆيگە كىرىپ كەتتى، يەنە بىر ئۆيگە دېدى. دېگەندىن كېيىن ئاڭلىدۇق. ئۇ يەردە 1 سائەت قاپتۇ ئىسا ئەپەندى كونسۇللار بىلەن. كونسۇللار تەكلىپ قىلغان تەكلىپى ئىسا قوبۇل قىلماپتۇ. ئەمما نېمە دېگەنلىكىنىمۇ بۇ بەش كىشىگە دېمەپتۇ. يەنى ئورۇس مۇشۇنداق بىر نەرسە تەكلىپ قىلدى. ھازىر ئورۇس بىر تەييارلىق قىپتۇ، خىتاينى چىقىرىۋېتىش ئۈچۈن. 10 كۈن ئىچىدە خىتايلارنى چىقىرىۋېتىدىكەن. مەن بېرىپ ئالمۇتىدا تۇرۇپ بېرىمەنكەن ۋە بىر ئىلتىماس يازىمەنكەن ئورۇس ھۆكۈمىتىگە، دەپتۇ. مەن بۇنى قوبۇل قىلمىدىم، دەپتۇ. دېگەندىكىن بۇنى مەن ئاڭلىدىم. ۋە شۇ ۋاقتىدا نېمىنى ئېپلا، نېمەتنى ئېپلا قېيىنئاتامنىڭ ئۆيىگە باردى. نېمىگە؟ قېيىنئاتامنىڭ ئۆيىدىن چىقىپ، ئىسا يۈسۈپنىڭ ئۆيىگە باردىم. ئاتاكۆي 9-قىسىم دېدى. بۇ ۋاقىتتا ئۆيى ئۈست قاتتا. ئىشىكنى ئۇرسام، ئىسا ئەپەندى ئۆزى ئىشىكنى ئاچتى. كىرىپ سالام بەردىم. نېمەت بىلەن بىللە كىردۇق، ئولتۇردۇق. ئولتۇرۇپ دېدىمكى، ئەپەندىم، مەن قازاقىستاندا زىيا ئاكام بىلەن بىر يەردە بولۇپ قالدۇق. 72-يىلى مۇشتاق ئورۇس ھۆكۈمىتىنىڭ بىر تەييارگارلىق قىلىپ، خىتايلارنى چىقىرىۋېتىش ئۈچۈن ئەپەندىمنى تەكلىپ قىپتۇ. يەنى ئىسا ئەپەندىنى تەكلىپ قىپتۇ، ئالمۇتا تۇرۇپ بېرىش ئۈچۈن. ئۇ تەكلىپنى ئىسا ئەپەندىم قوبۇل قىلماپتۇ. بۇ تام گەپ ئولتۇراتتۇق، ئىشىك زىل چالدى شۇ ۋاقتىدا. ئاچساق، بەش دانە ئاكىمىز يېتىلاپ كىرىپ كەلدى ئىسا ئەپەندى ئۆيىگە. ئۇلار كىرگەندىن كېيىن بىر قىسما بولدۇم، ھەممە گەپنى توختىتىپلا باشقا ئۆزگەرتتىم. مالارمۇ ئاڭلىسۇن بولغان ۋەقەنى دەپ. زىيا سەمەتكان بىلەن مۇشتاق تونۇشۇپ قالدۇق ئالمۇتىدا. 72-يىلى ئورۇس ھۆكۈمىتى مۇشتاق بىر تەكلىپ قىلغانىدى دەپ زىيا ئاكام دەپ بەردى. مانا ھازىر ئىسا ئەپەندىم بىلەن مۇشۇنى سۆزلىشىۋاتاتتۇق. ئىسا ئەپەندى بولغان ۋەقەنى بىزگە دەپ بەرسە دېدى. دېگەندىكىن ئىسا ئەپەندى، توغرا، ئورۇس ھۆكۈمىتىدىن مۇشۇنداق بىر تەكلىپ كەلگەن. مەن ئۇ تەكلىپنى قوبۇل قىلمىدىم. تەكلىپى مەن بېرىپ ئالمۇتىدا تۇرىمەنكەن ۋە بىر ئىلتىماس يازىمەنكەن ئورۇس ھۆكۈمىتىگە ياردەم تەلەپ قىلىپ، مەن ئورۇس نېمىگە بارغان بولسام، ئالمۇتىغا بارسام، مېنى ئۆلتۈرۈۋېتەتتى، دېدى. نېمەت ئۇ ئارىدا چىقىپلا، ئەپەندىم، ئۇنداق قىلغان بولسا، ما مىللەتكە ۋابال قىپتىلا، دېدى. ۋاقتىدا ئىسا ئەپەندى تاياقنى ئېپلا قوپ، ئۇرغىنى قوپتى. قاراپ تۇردى ھەممىسى. مەن، ۋاي ئەپەندى، دەپ ئولتۇرغۇزۇپ قويدۇم. قالغان دەيدىغان گېپىنى تۈزەككىنە دەپ بەرمىدى. ھەتتا شۇ نېمەتنىڭ ئۇنداق قىلغان بولسا، مىللەتكە ۋابىلىق قىپسىلەر دېگەندىكىن مەن سورىدىم شۇنى. ئەپەندىم، بۇ يامان بىر چوڭ بىر ئىش. يامان چوڭ بىر ئىشكەن. سىز تۈركىيەدىن ھېچ بولمىسا يا بىزنىڭ چوڭلارنى، يا تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرىدىن مۇشۇ مەسىلىنى قويغان بولسا بوپتىكەن، دەپ مەن سوئال قويدۇم. ئۇنىڭغا ھېچبىر جاۋاب بەرمىدى. ۋە چوڭلار ئىچىن دېدى شۇنى، بۇ يەردە قىچىرىدىغان كىم باركى دېدى. شۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن بۇنىڭ مەقسىتىنىڭ نېمە بولغانلىقىنى بىراز ئاڭلاپ بولدۇم. يەنى ئۇنىڭدىن كېيىن مەن ئىسا ئەپەندىنىڭ كىم بولغانلىقىنى كەينىگە كىرىۋالدىم. چۈنكى بۇنىڭدىن ئاۋۋال مەن 120 مىڭ لىراغا ساتمىغان ماشىنامنى 90 مىڭگە ئاشۇ ئىسا ئەپەندى مىنسۇن دەپ ئىلغارغا بەردىم. بالىسىغا. بىزنىڭ چوڭىمىز، باشلىقىمىز دەپ. بىز شۇ ۋاقتىدا، مەن 72-يىلدىن تارتىپ ئىسا ئەپەندىگە بىز ھەر ئاي ئايلىق تۆلەپ بەردۇق. ياردەم بەردۇق. بۇنى كۆرگەندىن كېيىن مەن ئايلىقلارنى كېسىپ بەردىم. تامامىنى. ۋە ئىسا ئەپەندىمنىڭ نەلەردە نېمە ئىش قىلغاننى ئاراشتۇرما قىلدىم. ئاراشتۇرمانىڭ ئىچىدە تا 1925-يىللىرى، 26-يىللىرى رۇسىيەدە خىتاي كونسۇللۇقىدا ئىشلەيدىكەن. ئاساسىدا ئىسا ئەپەندى ئۆزى ئۇنىڭدىن ئاۋۋال نەنجىندە ئوقۇغانىكەن. خىتايچىنى پولنى بىلىدىكەن. ۋە خىتاي ئىسا ئەپەندىنى خىتاي كونسۇلخانىسىدا ئۆزبېكىستاندا ئىشلەتكەنىكەن. ئۇنىڭدىن كېيىن 1933تە قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىزنى قۇرۇلغاندىن كېيىن خىتاي دەرھال نېمىدىن، ئۆزبېكىستاندىكى خىتاي كونسۇلخانىسىدىن ئېلىپ، ئۆزلىرى بۇ نېمىدە، مەملىكەتتە مەمەتئىمىن بۇخرا، مەسئۇد ئەپەندى، ئىسا، بۇلار بىر گۇرۇپ بولۇپ، بۇلارنى باشلىق قىلىپ خىتاي قويۇپ قويۇپتۇ ئۈرۈمچىدە. ئەمدى بۇ يەردە بۇ ئۈچ باشلىق بولغاندىن كېيىن، 44-يىلى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت دۆلىتى قۇرۇلىدۇ. قۇرۇلغاندىن كېيىن، ئىلھام تۆرەمۇ بىر يىل ئۆتە-ئۆتمەستىن ئورۇس ھۆكۈمىتى موسكۋاغا ئەكېتىدۇ. موسكۋاغا ئەكەتكەندىن كېيىن ئەخمەت ئەپەندى جۇمھۇر باشقانى بولىدۇ. دوغۇ تۈركىستان جۇمھۇرىيەت دەۋلىتىنىڭ باشلىقى بولدى. ئەپەندىم، بىرىنچى قىلغان ئىشلىرى ئەسكەرىيەنى مۇنتەزەم بىر ئەسكەرىيە قۇردى. ھەربىي نېمىسى. ئۇ ۋاقتىدا 1994-يىلى ۋە 45-يىلى 33 مىڭ قوراللىق ئەسكەر قىلغان. شۇنچىلىك قىسقا بىر زامان ئىچىدە. ۋە مائارىپقا دەۋلەتنىڭ 37.5% پۇلىنى نېمىگە ئايرىغان؟ مائارىپقا ئايرىغانكەن شۇ ۋاقتىدا. ۋە ئۆزىمىزنىڭ ئىقتىدارىمىز بارتتى، ھەممە نەرسىمىز بارتتى. مەكتەپلەر ئۇيغۇرچە. بۇ خىتايلار بىزنىڭ مەملىكەتكە تا 52-يىلى كىردى. ئۇنىڭ ئاۋۋال خىتايلار يوقتى. 69- دەپ بىزنىڭكى دەيدۇ بىزنىڭكىلەر. بۇنى خىتاي بۇ ئىسىمنى ئۆزى قويغان. بۇ خىتاينىڭ ئاپچاركا ئىتلىرى بۇنىڭ خىتاينىڭ دېگىنىنى قىلىپ ۋە 49 بىزنىڭ مەملىكەتكە كەلگەن دەيدۇ. 49-يىلى تېخى يېڭى 47دىن 49غىچە ئۇ گومىنداڭ بىلەن گوڭسانداڭ سوقۇشۇۋاتقان ۋاقتى ئۇ. 49-يىلنىڭ ئاخىرىدا گومىنداڭنى گوڭسانداڭ يەڭدى. توغرا. ئەمما بىزنىڭ مەملىكەتكە 52نىڭ ئاخىرىسى، 53تە كىردى. بۇنا دىققەت قىلىشىمىز كېرەك. بۇنى چۈنكى بۇ يەردە تۈركىيەدە بولسۇن، تاشقى دۆلەتلەردە بولسۇن، بىزنىڭ خەلقىمىز بۇ يەردە ئەڭ چوڭ يېڭىلگۈنىڭ بىرسىنىڭ ئىچىدە، يالغاننىڭ ئىچىدە. بۇلارنى دېگەنلەر ھەممىسى خىتاينىڭ ئادىمى، ئۇيغۇرلار دىققەت قىلسۇن. ئەمدى بۈگۈنگىچە مانا كېلىۋاتىمىز، بۇنى ئىزدىدۇق. بۇلار 46-يىلى ئىسا ئەپەندى نەنجىندە ئەسكەرىي نېمىدە، شۇ گومىنداڭ پارلامېنتوسىدا سايلامدا مىللەت ۋەكىلى سايلانغان. ئۇنىڭ ئۆلگۈچە دىپلوماتىك پاسپورتى بارتتى. خىتاينىڭ. خىتاي دىپلوماتىك پاسپورتى بارتتى. 47-يىلى ئاشۇ نەنسەن تاغدا دېگەن يەردە 6-ئاينىڭ 20سىدە ئەخمەت ئەپەندىلەر بىلەن مەخسۇت ئەپەندىلەر چوڭ بىر توپلانتى قىلدى. بۇ توپلانتىنىڭ ئىچىدە ئەخمەت ئەپەندىمنىڭ بىرىنچى دېگەن سۆزى، مەخسۇت ئەپەندى ئۆزىگە دەيدۇ: «ئەپەندىم، ئاز بىر خىتاي بار، چىقىرىۋېتىپ خەلق سايلىمى قىلايلۇق» دەيدۇ پۈتۈن مەملىكەت بويىچە. ئەيەردىن ئىسا قوپۇپ گېنېرال سېكرېتار بولغان ئادەم، «يوق، بىز خىتايلار بىلەن ئىتتىپاق ياشايمىز، ئۇرۇشمايمىز» دېگەن. ئەخمەت ئەپەندى ئاچچىقى كېلىپ، مەخسۇت ئەپەندىگە قايتىدىن تەكرارلايدۇ: «ئەپەندىم، كېيىن كەچ قالىمىز، مۇنداق بىرلىشەلمەيمىز. مۇشۇنىڭغا ھەمەن بىر جاۋاب بېرىڭلار، بىرلىشەيلۇ» دەپ تەكرارلايدۇ. ئۈچ قېتىم تەكرارلايدۇ مۇشۇ سۆزنى. ئەتىسى كۆرۈشىدۇ. ئۇ كۈنى جاۋاب بەرمەيدۇ، ئەتىسى كۆرۈشىدۇ. ئەتىسى كۆرۈشكەندىمۇ، ئاشۇ ئىسانىڭ دېگىنىدەك، بۇلار «بىز ئۇرۇشمايمىز» دەيدۇ. شۇ ۋاقتىدا 35 مىڭ ئەسكەر ھازىر قوراللىق ماناستىدا. خىتاينىڭ ھەممىسى 220 مىڭ كىشىدى. پۈتۈن بىزنىڭ مەملىكەتتىكى خىتاينىڭ ھەممىسى 220 مىڭدى. بۇنى كىم دەيدۇ دېسەڭلار، ۋاڭ ماۋ دېگەن خىتاي. بىزنىڭ 98-يىلى بىزنىڭ ئىشخانىغا ئەركىن ئەكرەم خوڭكوڭ تېلېۋىزيونچىلارنى، تېلېۋىزيون پروگرامما قىلغانلارنى ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەن، كەلدى. كەلگەندىن كېيىن بىز ھەمەن ياش بالىلارنى توپلىدۇق. قورال، رەسمىي كىيىم كىيگۈزۈپ، ئۇ خوڭكوڭلارغا تونۇشتۇردۇق. تونۇشتۇرغاندىن كېيىن بىز بىراز تېمەش بەردۇق، بىراز گەپ قىلدۇق. بۇلار كەتتى. خوڭكوڭغا قايتىپ، ئۇ يەر بىزدىن چىقىپ كەتتى. ئەركىن ئەخمەت بۇلارنى ناھايىتى ياخشى بىلىدۇ. خوڭكوڭ تېلېۋىزىيونى ئۈرۈمچىگە بارىدۇ. ئۈرۈمچىگە بېرىپ، ۋاڭ ماۋ بىلەن كۆرۈشىدۇ. ۋاڭ ماۋ دېگەن خىتاي شۇنى دەيدۇ. شۇ ئازادلىق، بۇ ئۇيغۇرلار مۇنداق، مۇنداق چەت ئەلدە مۇنداق تەييارلىق قىپتۇ، شۇ قىپتۇ دەپ بۇلار ئاڭلاتقاندىن كېيىن، ۋاڭ ماۋ دېگەن خىتاي ھەمەن شۇ جاۋابنى بېرىدۇ. دەيدىكەن، بىز دەيدۇ، 49-يىلى، 48-يىلى 220 مىڭ نوپۇسىمىز بارتتى شىنجاڭدا دەيدۇ. ۋە ئۇيغۇرلار شۇ ۋاقتىدا 5.5 مىليوندى دەيدۇ. ۋە ئۇ ۋاقتىدا بىزنى چىقىرالمىغان، ھازىر بىزنىڭ نوپۇسىمىز ئۇلارغا يېقىن، ئۇنىڭدىن كېيىن چىقىرالمايدۇ دېگىنى لېنتا بار ھازىر. كىمدە بار؟ ئەركىن ئەكرەمدە بار. ئۇنىڭدىن كېيىن غاپپار دېگەن بالىدا بار مەرتەردە. غاپپار ئەخمەت تەخمىنىم. يا تام بىلەلمەيمەن سويادىنى. ئۇنىڭدىن كېيىن نېمىدە بار؟ نېمە ناسىر؟ يەنە بىر بالا بار، ئوقۇتقۇچى ئۆزى. ناسىر، ناسىر، ناسىر. شەۋكەت ناسىردا بار. بۇ لېنتا ئۈچ كىشىدە بار. ماڭا ئەركىن ئەكرەم بېرىمەن دەپ، ئۇ لېنتىنى بەرمىدى. بىز 49-يىلى 5.5 مىليوندۇق. مەن 5-سىنىپ ئوقۇۋاتقان ۋاقتىمدا، بىز سىنىپقا كىرىدىغان ۋاقتىمىزدا، ئاسىيا مۇئەللىم دەپ تارىخ مۇئەللىمى بىزنىڭ ئىشىكنىڭ ئالدىغا يىغدى. شۇ ۋاقتىدا لۇتپى مۇتەللىپنىڭ «تەنلىرىم ياپراق تىترەپ توختىدى» دېگەن بىر ناخشىنى ئېيتىپ بولغاندىن كېيىن، بالىلىرىم، شۇنى بىلىڭلار، بىز ھازىر 6.5 مىليون دېگەندى شۇ ۋاقتىدا. بۇ نېمە دەيدىكىن دەپ مەن ئويلاپ قالغانىدىم. بايا مۇشۇ كۈنلەرگە بولىدىغانلىقىنى سەزگەن ئوخشايدۇ ئايال، بىلەلمىدىم. ئەمما ئۆزىمۇ تارىخ مۇئەللىمى ئىدى، تارىخ. مانا ھازىرغىچە، مانا بۈگۈنگىچە ئىسا ئەپەندىم دېگەنلەر بار. ئىسا ئەپەندىم تۈركىيەدە نېمە ئىش قىلدى؟ بىر 100 بالا ئوقۇتتىمۇ؟ بىر مەكتەپ سېلىپ بەردىمۇ؟ بىر يول يورۇق كۆرسەتتىمۇ؟ 69-يىلى، 1969-يىلى تۈرك ھۆكۈمىتى ئۇ ۋاقتىدا بىزگە بىر پۇل تارقاتقان. ھەر ئائىلە بېشىغا مۇنچىلىك پۇل دەپ. ئۇ پۇللارنى بىزنىڭ قولىمىزدىن يۇتۇپ كەتمىسۇن دەپ، ئانكارادىن ئىستانبۇلغا بىر ھەيئەت كەلدى، ئالتە كىشىلىك. ئانكارادىن قەيسەرگە بىر ھەيئەت كەلدى، ئالتە كىشىلىك. شۇ ۋاقتىدا دېدىكى، بىزنىڭ ھەممىمىزنى توپلىدى. دېدىكى، ھۆكۈمەت بەرگەن پۇلنى سىزلەر چارچۇر تارقىتىۋەتمەڭلار، خەجلىۋەتمەڭلار. بىزنىڭ ھازىر بۇ يەردە ئاتلاس ھالى فابرىكىسى بار. بىردە سىۋاستا چىمەنتو فابرىكىسى بار دېدى. بىز سىلەرگە مەشەنى ھالى فابرىكىنى سېتىپ بېرەيلۇق. بىز ئۇلارنى بىز باشقۇرايلۇق. سىلەرنىڭ بولسۇن ۋە سىلەر مۇشۇ فابرىكىدا ئىشلەڭلار دېدى. ئارىدىن 2 ئاي ئۆتمەيلا، بىز ئۇلارنى مەسلىھەت سېلىپ، بىر ئىككى توپلانتى قىلغۇچە ئىسا ئەپەندى كەلدى قەيسەرگە. بىزنىڭ ئىشىكنىڭ ئالدىغا كەلدى. شۇ يەردە كۆرۈشتۇق. ئۇ يەردە سۈمەر بانكىغا كىرىپ، ئارتىسلار، ئۇ بىزنىڭ چوڭلار بىرلىشىپ بىر تونۇش بىلىش ئۈچۈن بىر كىچىككىنە بىر كونسېرت قىلدى. كونسېرتتىن چىقىپ بىزنىڭ ئۆيگە كەلدى. بىزنىڭ ئۆينىڭ ئىشىكىنىڭ ئالدىدا ئولتۇرۇپ سۆزلەشتى بۇلار. سۆزلەشكەن ۋاقتىدا دادام رەھمەتلىك 19 بالىنىڭ مۇشۇنداق ئىسىملىرىنى يېزىپ، ھەممىسىنى تەييار قىلىپ، ئەپەندىمگە سۇندى. مەن دادام قېشىدا ئولتۇرىمەن. ئەپەندىم دېدىكى، بۇ بالىلار ھازىر مەكتەپ زامانى تام كەلدى، ئەپەندىم. بىز بالىلارنى ئوقۇتۇشقا ئۇنچە كۈچىمىز يەتمەيدۇ. مۇمكىن بولسا، بۇ بالىلارنى بىز بۇ بالىلارنى بىز چەت ئەلدە ئوقۇتساق، يا چەت ئەل بولمىسا تۈركىيەدە ياخشى يەرلەردە ئوقۇتساق، كېلەچەكتە ۋەتىنىمىز ئۈچۈن پايدىلىق بولىدۇ، دەپ قەغەزنى ئىسا ئەپەندىنىڭ ئەللىگە بەردى. بەرگەندە ئاشۇ قولىدا ئېپلا پۈكلىدى. قاراش يوق. ھۈسەينىم، سىلەر تۈنۈگۈنلا كېلىپ بىزگە يول باشلاۋاتىڭلار. بىز بۇ يولنى زاتەن بىلىمىز، دېدى. دېگەندىن كېيىن، ئەپەندىم، بىز مەيەردە مەۋجۇت بولغان مۇشۇ قەيسەردىكى بۇنىڭ نېمىسىنى بەردۇق، ئىسىملارنى بەردۇق سىزگە، دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن قوپال بىر گەپ قىلدى. دادام دېدىكى، قوپە بالام، دېدى. بۇ ئادەم، دېدى، سىياسەتچى ئەمەس، ئېشەكچىكەن دېگەن شۇ ۋاقتىدا. ئاشۇنى 20-30 كىشى ھەممىسى ئاڭلىدى. مېنىڭ قولۇمدىن تۇتتى، مۇشۇنداق قوپقۇزۇق ئۆيگە كىرىپ كەتتۇق. كىرىپ كەتكەندىن كېيىن، تابىئىي بۇلارمۇ قوپۇپ تاقىلىپ كەتتى. شۇ ۋاقتىدىن كېيىن يەكەنلىكلەرنى توپلاپتۇ بۇ ئادەم. يەكەنلىكلەرنى مەھەللە بىر يەرگە توپلاپ، بۇ غۇلجىلىقلار يەكەنلىكلەرنى مۇنداق پاسكىنا دەيدۇ، مۇشۇنداق ئۆيگە كىرگىلى بولمايدۇ دەيدۇ، پۇراپنى دەيدۇ، شۇنى دەيدۇ، بۇنى دەيدۇ دەپ، ئۇلارغا بۇ گەپنى قىپتۇ-دە. گەپنى قىلغاندىن كېيىن بىردەمدىلا بىزنىڭ ئاغىنىلەر، يەكەنلىك ئاغىنىلەر ئايرىلىپ كەتتۇق. كېيىن ئاش بۇلار يەكەنلىككە دەپ مۇشتلاشتۇق. يا ئاش مۇشتلاشقاننىڭ بىرسى مەن، مەن ئۆزۈم. بۇلار يەكەنلىك، يەكەنلىكنىڭ نېمە بولغانلىقىنى بىلمەپتىمىز. كېيىن بۇنى ئۆگەنگەندىن كېيىن ئىزدىسەم، 1957-يىلى سۇدى ئەرەبىستانغا بۇ ئىسا ئەپەندى بېرىپ، ئۇ يەردىكى ھەمشەرىلەرنى مۇشۇنىڭغا دېگەندەك، 69-دا دېگەندەك، 57-يىلى ئۇ يەردىكى ھەمشەرىلەرمۇ ئۈچ-تۆتكە بۆلۈۋەتكەنىكەن. بۇنى ماڭا ھۈسەيىن قارى بىلەن ھۈسەيىن قارى ئاڭلاتتى. ئۇنىڭدىن كېيىن ئابدۇغوپۇر ئاكام ئاڭلاتتى. مۇشۇنداق بىزنىڭ ئىتتىپاقىمىزنى مۇشۇنداق بۇزۇۋەتكەن. مانا ھازىرغىچە تەككىلەر، خوتەنلىكنىڭ تەككىسىگە غۇلجىلىق كىرەلمەيدۇ، غۇلجىلىقنىڭكى قەشقەرلىك كىرەلمەيدۇ، ئاتۇشنىڭكىگە پالانچى كىرەلمەيدۇ. مۇشۇنداق پارچە-پارچە بولۇپ كەتتۇق دەپ بەرگەنتى. ئەمدى ھازىرغىچە بۇ ئادەمنى بەزى كىشىلەر لىدەر قىلىپ چىقىرىدۇ. ھەي، ئەركىننىڭ ئانىسى خىتاي. ئىسا ئەپەندىنىڭ بىرىنچى خوتۇنى خىتاي. ئۈچى كېيىنكى خوتۇنى فاتىمە خانىمدىن بولغان بالىلار. توغرا. ئەركىن دەيدىكى، مەن مەملىكەتتە مۇنداق قىلغاندىم، مۇنداق قىلغاندىم دەيدۇ. ئۇ 48-يىلى زاتەن ئۇ نەچچە بىر يىل تۇرماستىن تۈركىيەگە، باشقا ھىندىستانغا قېچىپ كەتكەن ئۇلار. يا، مانا چۈشىنىپ بېقىڭلار. خىتاي بىلەن خىتاي 48-يىلى تا ئىچكىرىدە بېيجىڭ تەرەپتە، نەنجىڭ تەرەپتە سوقۇشۇۋالسا، بۇ ئىسا ئەپەندى، ئۇنىڭ ئاغىنىلىرى بىرلىشىپ، 48-يىلى مەملىكەتنىڭ خەزىنىسىنى ئېلىپ قېچىپ چىقىدۇ. ئۇ يەردە سېنىڭ 16 مىڭ، 16 مىڭ، 36 مىڭ ئەسكىرىڭ تەييار تۇرىدۇ. سەن نېمىشقا ئەخمەت ئەپەندى بىلەن بىرلەشمىدىڭ؟ ھە، خىتاي؟ ئەگەر شۇ يەردىكى ئازراق بىر خىتاينى، شۇ ۋاقتىدا 200 مىڭ خىتاي دېگەن نېمە؟ بىز 6,5 مىليوندۇق شۇ ۋاقتىدا. 2 سائەتتە چىقىرىۋېتەتتى. مەخسۇت ئەپەندىنىڭمۇ چوڭ خاتاسى بار. مەمەت ئىمىن بۇغرانىڭمۇ چوڭ خاتاسى بار. مەمەت ئىمىن بۇغرا توغرا. سەن ئافغانىستانغا پۈتۈن پۇلنى ئېلىپ ئاچىقىپ كەتتىڭ. قايتىپ كەلمىدىڭ. بۇنىڭ ھېسابىنى كىم بېرىدۇ؟ ئۇگال ئەمەسمۇ مىللەتكە؟ مۇشۇ مەمەت ئىمىن بۇغرانى ئىستانبۇلدا پات تۇرماستىن رەھمەتلىك كۆچۈپ ئەنقەرەگە كەتتى. ئەنقەرەدە سۈرگۈنگە ئەۋېتىدىغان ۋاقتىدا ئۇ زامان نېمە، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى باشقانى ئالپئارسلان تۈركەش ئېلىپ قالدى ئۇنى. بولمىسا مەمەت ئىمىن بۇغرانى ئېسلا سۈرگۈنگە ئەۋېتىۋېتەتتى. بۇ قەيسەردىكى يەكەنلىك بىلەن غۇلجىلىقنى پارچە-پارچە قىلغاندا ماڭا ھامۇتخان ئۆز ئاغزى بىلەن دەپ بەردى. بىزگە مۇشۇنداق قىلدى دەپ. بىز يەكەنلىكلەر بىلەن شۇنداق قېرىنداش ئۆتكەن ئادەم، بىردە ئىككى دۈشمەن بولۇپلا چىقتۇق بۇ ئارىدا. ھېسابلاپ باقىش كېرەك. ھازىر يەنە چىقىرىپ، مۇنداق قىلغان، ئۇنداق قىلغان. ئۇ گېرمانىيە، بىزنىڭ مەملىكەتتە ھېچكىم ئۆزى بېشىغا 10 كىشى چىقىپ نامايىش قىلالمايدۇ. بۇلارنىڭ بېشى خىتاي. ئورگانىزە قىلغان خىتاي. ئالدى سەپتە بايراقنى كۆتۈرۈپ ماڭغانمۇ خىتاي. ئاشۇنىڭ ئادەملىرى. بىزنىڭ ئېسىل يېتىشىپ چىققان 10 ياشتىن 20 ياشقا كىرىپ، ئاتومدەك ۋەتەنپەرۋەر بالىلارنى تۇتۇش ئۈچۈن يۈرۈش قىلدى. يۈرۈش قىلغاندىن كېيىن ئۇ ياش بالىلار كەينىدىن يۈگرەپ چىقىدۇ. قارىساڭ، بۇلارنىڭ ھەممىسى ئىچكىرىگە ئەكىرىپ كېتىپ يوق قىلىۋەتكەن. مۇشۇنچىلىك نەرسىنى چۈشىنەلمەمدۇق بىز؟ ھەممىدىن ئاۋۋال، مانا بىز بۇنىڭدىن كېيىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئەي ۋەتەنداشلىرىم، بىرلىك باراۋەر بولۇڭلار. سافاكۆيدە خوتەنلىك باشقا، مەن بىلمەم، ئاتۇشلۇق باشقا، يەنە بىرسى باشقا. نەچچىگە بۆلۈنۈپ كەتكەن. زەيتۇنبۇرنۇغا كەلسەڭ بۆلۈنۈپ كەتكەن. قانداق قۇتۇلدۇرىسەن ۋەتەننى؟ سەن ئۆزۈڭنى قۇتۇلدۇرۇۋال، ئاۋۋال قۇتۇلدۇرۇپ، بىز بىر مىللەتكەنمىز، بىر ئۇيغۇركەنمىز، بىر قېرىنداشكەنمىز دە. باق، قولۇڭنى كەسسە ئۇيغۇر قېنى ئاقىدۇ. خىتاينىڭ قېنى ئاقمايدۇ بۇ يەردە. ئۇيغۇر قېنى ئاقسۇن بۇ يەردە. مانا قايسى كۈنلەرگە قىلىۋاتىمىز مانا. ئاشۇلار بىزنىڭ تۇغقانلىرىمىز بولسۇن، باشقىلار بولسۇن، بالىلىرى قالغانلار بار. بىز قانچە بولسا ئۆزىمىزنى ئۆزىمىز تۇتۇپ بېرەمدۇق؟ ھە؟ ئۇنىڭدىن كېيىن بىز مۇسۇلمان. بىز پالانچى خوجام، پىستانچى خوجام. ئۇنداق گەپ يوق. ئۆز مىللىتىڭگە ئىھانەت قىلساڭ، سەن مۇناپىق بولىسەن. ئۆز مىللىتىڭگە 17 مىليون كىلومېتىرلىك توپراق ئەنە خىتاينىڭ قولىدا تۇرىدۇ. ئۇ يەردە 40 مىليون ئىنساننىڭ نە نامۇسى قالدى، نە ياشىمى قالدى، نە ۋەتەنداش. مۇشۇنىڭغا سەۋەب بولغان ئىنسانلار دوزاخنىڭ ئەڭ تۈۋىگە چۈشۈپ كەتسۇن. مەن مۇنداق دەيمەن. ۋەتەن دېمەك نېمە دېگەن گەپ بۇ؟ ۋەتەندىن ئۇلۇغ بىر نەرسە، يەنى ئاللا تائالا، بۇ باشقا نەرسىگە كەتمىسۇن گەپ. بۇ ۋەتەن ئۈچۈن گەپ قىلىۋاتقان گېپىم. ۋەتەندىن ئۇلۇغ نېمە بار؟ ۋەتەن بولسا دىنىمىز بار، ھەممە نەرسىمىز بار. ۋەتىنىمىز يوقسا خىتايلىشىپ كېتىسە. قۇرۇق گەپ بىلەن بولمايدۇ بۇ. يالغان گەپ بىلەن بولمايدۇ. جۈرە، مۇنداق قىلايلى دېسەڭ، ھېچكىم يوق. ھازىر 40قا بۆلۈنۈپ كەتكەن 40 دانە دەرنەك بار. ھازىر بىز 40 پارچە ھازىر. ئىستانبۇلدىكىلەر بار بۇ. 30 دەرنەك، 40 دەرنەك دېگەن، بۇ 30-40قا خىتاي بىزنى بۆلدى دېگەن گەپ. ھەر ئاي 2200 دوللار نەدىن بېرىدۇ؟ فابرىكىسى بارمۇ بۇلارنىڭ؟ كەلگەن پۇل خىتاينىڭ پۇلى. ئاشۇنى يېگەنلەر زاتەن ھارام. ئاشۇ پۇلنى ئېلىپ، تاماق ئېتىپ يېگەنلەر ھارام. ئۆزۈڭنىڭ بىلگىنىدە كۈچۈڭنى خەجلىمەمسەن ئۆيدە ئولتۇرۇۋالغۇچە. چىقىپ بىر ئىش قىل. تازىلىق قىل، شۇنى قىل، بۇنى قىل. ئۇنداق ھارام پۇل يېگۈچە. شۇنچىۋالا ئولتۇرۇپ يول كۆرسەتسەڭ قىلمايدۇ. مەن مەشەگە مۇشۇ ئىشلەۋاتقان يېرىمگە 200 بالىغا ئىش تاپاتتىم. ئالتە بالىنى ئەكەلدىم، مەشەدە ئىشلە، مۇنداق قىلسا، بىر سافاكۆيگە يامان ئۇزاقكەن، بىز بۇ يەردە ئىشلىمەيمىز دەپ كەتتى، چىقىپ. بېرىپ ئۇ يەردە ئوغرىلىق قىلدى. مۇشۇ مەن ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. ئۇ بالىلارغا ئوگال. ئىگە چىقايلۇق. قۇرۇق گەپ بىلەن، تامام، نامازىڭنى قىل. ناماز قىلغان ئادەم ۋەتەنپەرۋەر بولىدۇ. توغرا بولۇشىمىز كېرەك، سەمىمىي بولۇشىمىز كېرەك، ئۇيغۇر بولۇشىمىز كېرەك. ئاتا-بوۋىلىرىمىزغا قاراپ باقە. تا ئورتا ئاسىيادىن كېلىپ تۈركىيەدىكى يەرنى ئېلىپ قويۇپتۇ. شۇنى قىلغان ئۇيغۇر. باشقا مىللەت ئەمەسقۇ. بەشەردىكى شۇنچىۋالا خىرىستىياننى چىقىرىۋېتىپ، مانا تۈركىيەنى ۋەتەن قىلىپ ئولتۇرۇۋاتىمىز. بىز ئۆز ۋەتىنىمىزنى نېمىشقا قوغدىمايمىز؟ سەۋەب نېمە؟ ئۆز مىللىي ۋەتىنىمىزدە چىقىۋاتقان بېنزىن، چىقىۋاتقان ئالتۇن، چىقىۋاتقان كۆمۈر، چىقىۋاتقان پاختا، ئاشۇ سەن قەشقەرلىق، سەن غۇلجىلىق، سەن پالانچىلىك دەپ ئاشۇ خىتايغا تۇتۇپ بېرەمدۇق؟ يوقسا بىرلىك باراۋەر بولامدۇق؟ ئۇ قەشقەر خوتەن دېگەن بىر تۇغۇلغان يەر. بۇنىڭ ئاساس ئىسمى ئۇيغۇر دەۋلىتى. ئۇيغۇر دەۋلىتى بۇ يەر. خىتاي دەۋلىتى ئەمەس. بۇنى بىلەيلۇق. ئۇنىڭ ئۈچۈن بىر جان ئەمەس، مىڭ جان كەتسىمۇ كەتسۇن، ۋەتەن ئۈچۈن كەتسۇن. قۇرۇق كەتمىسۇن. بۇ ئىش نەدىن باشلىنىدۇ؟ يەنە بىرلىك باراۋەرلىكتىن. 95-يىلدىن تارتىپ ئاتىمەن. 96-يىلدىن دەۋاتىمەن. ھەي خەلقىم، بىرلىك بولايلۇق. بىر مۇشتۇم بولايلۇق. يۈتبەزلىك قىلمايلۇق دېدىم. مانا مۇشۇ كۈنگىچە دەۋاتىمەن. مەن بىر يەردە بىر تويغا بارسام، ئايالىم ئىككىمىز، تويدا پۈتۈن ھەممىسى ئاتۇشلۇق. شۇ ئادەملەرگە مەن دېگىنىمنى ئۆزۈم بىلىمەن. شۇ يەردە دېدىم ئۆزىگە. بۇ يەنە ئاتۇشلۇق توي بوپتۇ، مۇنداق قىلماڭلار. بىز دەپ كېلىۋاتىمىز. مەن ئايالىمنى ئېلىپ چىقىپ كەتتىم. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئۆتكەننى ئۆتكەن، ئۆتتى دەيلۇق. بىرلىشىش، يۈتبەزلىك قىلماسلىق، ۋەتەنپەرۋەر بولايلۇق، دەرنەكلەرنى ئىككى-ئۈچكە چۈشۈرەيلۇق ئىستانبۇلدا. ئۆيلە 30 دەرنەككە، 20 دەرنەككە ئېھتىياج يوق. بۇنى قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى ئاستىدىكى نېمىلەرنى كۆرۈۋاتىسىلەر. ئەمدى مەن جىق ئۇزىتىپ كەتسەممۇ بولمايدۇ. سىلەر بۇنى ئۆز كۆزۈڭلار كۆرۈڭلار. ۋىجدان دېگەن نەرسە بار بۇ يەردە. ۋىجدان بار، يۈرەك دېگەن بىر نەرسە بار. ئاشۇنى ئىشلىتىپ، ئۆز بىلىكىڭلارغا قاراڭلار. دەرنەكنى ئۈچ قىلايلۇق. شۇنداق چىرايلىق ۋاقفىمىز بار. شاھزادە باشىدا تۇرىدۇ. شۇنداق باشقا دەرنىكىمىز بار، تۇرىدۇ. ئىگە چىقايلۇق. ئىگە چىقايلۇق ھەممىدىن ئاۋۋال. ماڭا دېمە دېيىش دېگەن گەپ يوق. ئانىڭ دەرنىكىگە بېرىپ نامايىشنى ماقۇلدۇ. بۇنىڭ ئادىمى ئەيگە بولمايدۇ. ئانىڭ ئادىمى ئەيگە بولمايدۇ. نامايىشلارغا قېتىلمايمىز دەيدۇ. ھوي! ئۇ ئادەم سېنى يۈزىنى سەن بىلىۋالساڭ، يۈزىنى سەن بىلىۋالساڭ، يۈزىنى سەن بىلىۋالساڭ، 40 دەرنەك 400 كىشىنى باشقۇرىدۇ. بىر-بىرىگە بارىپ كېلەلمەيدۇ. بۇ قانداق گەپ بۇ؟ ئۇ 40 دەرنەك ھەممىسى بىر دەرنەك ئاساسى. بىزنى 40قا بۆلدى دېگەن گەپ. ئۇيغۇرنى 40قا بۆلدى دېگەن گەپ بۇ. ئۇنداق قىلماڭلار. ھەممە بىرلىك بولسۇن. باراۋەر بولايلۇق، كۈچلۈك بولايلۇق. بىر-بىرىمىزنى ئالدىمايلۇق. دۇرۇس بولايلۇق. خەير، ئاللاغا ئامانەت بولۇڭلار.